أملاخ يقول كنقصلينا زكالني احتراف فتني لهم عندي أنياتو نابتي تغسي أتينا إنا لهم عند مالتي بحفشو دارقا مأتوي نابزي صحف زي 4 كفلتات ثم هرز نبركو كن نناتو مدخ تخاني رويو تي لتات مالتي سلازلو معانتي نابتوش تتقصاتينا ليش تيكري نامو كابوخ أكزيابير تايكم سبلنا كنم هارينا كابزر لهم مقت سيهم تنتقلو أول جيل يوحنس نعرف شمولت تخنم بوازقنا أبقى كنرينا أكزيابير مسجن وجيل يوحنس معرف شمولت كاب 30 سب 30 كلتن زلو كمزي يبل نسو إذا مستزاربة بزحات بو آمنوا الذي يسوس نتنبو إذا آمنوا أيهود نسخاتكم أبقالي تتصنعكم بحق لك مزامر تيكم نحق تفلتوا وياهم لتحق لما حرق توسعكم يا بلوم أب نبياتهم كلهم كاب أملاخ مهورات خونيهم صحف اللومو إتي كاب أبوي زسبعن التمهرن ناباي يمتصل كم زبل كاركاك زي أبهير نابود نخي يسوس كريستوس أبيلنا من تخمتصي بعلخا أستمرنا بسم يسوس آمين تقومتو زي أبهير يمسكن لو مخمس بلوكم نافت التقصينا أتوي اللغري إذا تقصف الرئة خلنا أب يأمرهم كتقبروا وزن النجر لومي تمرتي كتمهار كلها بزخونة علم أبي تمرتي نا علم يكون ولا أب سميناريات كما يركع نتتصنع زلها عوني كم تفلت يوم زمورو هذا أمر كل تزاد اللي فلتت بزلو أي مورخانيهم ولا هم جزيون يقولون قل كما يجر كانت حقة رهبة نتزد لك أي حبريتا ونتزد لك أي فلتت أبيناي كبحي تقميتهم بزلو مفلات إيو تفلتت سبها زلو بفلاي مزناي تكنولوجي لومي أبي كم زركب كتفلطو إذا أتزكت نسكن حدا بحدا خد ناشر دتك أبو مروخ الناس فرقة خطفلطه زودا ولا يكون الفلترة يعني بفضل يابزنا مسحف قدس كا ندور خلنا حجي اتأفل على تحقي زبون قوة دقاني مزمهار قوة ناي حدا صحف ترقم كما يجينا هم نفلت دقا مفلات كهلونا اللو ات برينسيبل وي اتمامرحي حدا تقسم سنبب خيص كترقمو خلها كما يجي ترقمو زبل عينت فلتت كتحس كلها أيوه زبلت مغنياتو أتتراوغ معي تكاكني كمالتي سلازم برينسيبل كتمهار ويكا ممرحي كتمهار وي بماتماتيكال انت الأخوينوغا فورمولا مالتي بتي مسرح مفلت مسرت بود ما كتنبب كلها صحفات قمع تركم يهلو مالتي سلازي إذا ممرحي إنا كابز تقصزي كنمهار كابزا يسوس كريستوس زبلا تقصصي هو قلوت نجاري اتحقق زبلا زلوا وي ultimate truth زبلوا نايمود اتحقي يسوس كريستوس I think إذا جمال كريستيان زفلتو ويكفلتو زلوا نجاري ومؤمن كان يزال على بيوت يركب ومؤمن حدقت حتيات يركب سلازي ultimate truth وين يمود أتحكي يسوع كريستوس مخانو إزي كم مسرت حزوه أبرئسي أجن ترى تستوعبوا أن يهم زخلهم مهرب له إذا سي زخانة كريستيان مسيح وجمر كله تيوتو بكريستوس يجمر ردوا نجاريو نعرف فلتي يقول عزوز جمر
ዘሸግረና ዘሎ ክርስቲያናት ኮይና ካብቲ ክርስቶስ ዘይብሉ መፍለይ ዘይብልና ንኸውን ሓደ ግዜ ግን ኣብቲ ዕለታዊ ኣነባብራና ሓቂ ብዘይ ምፍላጥና ወይ ከመይ ጌርና ፈትሽና ሓቂ ንፈልጥ ኣይንፈልጥን እሞ ንዕመፅ ወይ ከዓ ትዕመፅ ማለት እዩ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ንሓቂ ትፈልጥዎ ያኹም ተሓቂኻ ሓራኽ ተውፃእኩም እያ ክብል ከሎ ክርስቶስ በዓሊ እቲ ሓቂ ግን ከም መምርሒ ከም ፕሪንስፕል ካብ ጽሑፍ ዝን ተውፅኢናዮሲ ሓቂ ከመይ ጌርና ኢና ንፈልጥ ንዝብል ሕቶ ከዓ ይመልሰልና ማለት እዩ ስለዚህ እቲ ጽሑፍ ከም ዝዘንበብክዎ ብዙሓት ብኡ ኣመኑ ቁጥሪ 30 ገንፂልኩም እታ ጽሕፍቲ ኣብ ቅድሚኹም ትገብሩ ያኹም ክሳብ ንውድእ ኣብ ቁጥሪ 30 እንታይ ይብሎ ብዙሓት ብኡ ኣመኑ 31 ከዓ ካልእ ጥቕሲ ስለዚ የሱስ ነቶም ብኡ ዝኣመኑ ኣይሁድ ይብሎ ንስኻትኩም ኣብ ቃለይ እንተጸናዕኩም ኢልዎም ነቶም ኣብ ቁጥሪ 31 ብኡ ዝኣመኑ ኢልዎም ዘሎ ንስኻትኩም ኣብ ቃለይ እንተጸናዕኩም ብሓቂ ደቀ መዛሙርተይ ኢኹም ንዕኦም ኢልዎም ንሓቂ ክትፈልጥዎ ኢኹም እቲ ሓቂ ድማ ሓራኽ ተውፃእኩም እያ ኢልዎም ማለት እዩ ኣብዚ ከምዚ ቅድሚ ሕጂ እውን ዝነገርክዎ ክንትትዖ ከለና ነቲ ጥቕሲ ቅድም ዝኣመኑ ሰባት ኢልዎ ዘሎ ነቶም ብኡ ዝኣመኑ ኣይሁድ ተኣምን ማለት እዩ ቅድም ምእማን ይመጽእ ድሓር ኣብ ቃል ምጽናዕ ይመጽእ ኣብ ቃል ምጸንዑ ከዓ ወደ መዝሙር ትኸውን ወደ መዝሙር ማለት ድሕርና ክንሪኦ ኢና ቃል ብቃል ተምሃራይ ማለት እዩ ስለዚ ኣብ ቃል ምጽናዕ ተምሃራይ ይገብረካ ተምሃራይ ምስ ኮንካ ከዓ ፍልጠት ሓቂ ትፈልጥ ድሓር ፍልጠት ሓቂ ምስ ፈለጥካ ሓራ ትወፅእ እዚ ኢየሱስ ክርስቶስ ዝበሎ ነገር ኣብ መወዳእታ ናይዚ መልእኽተይ ኣብ መወዳእታ ዋላ ከይበፅሕኩ ክሕልፎ ዝደለኹ ትማሊ መፅሓፍ ቅዱስ ከንብብ ከለኹ ናኦሚ ነታ ሞዓባዊት ሩት ሰይትወዳ ሒዛታ ምስ ተመለሰት ኣብ እስራኤል ኣብ ቤትልሄም ኣትጓለይ ኢላታ ኣነስ ዕረፍቲ ደይኮንኩን ዝደልየልክ ዘለኹ ምእንቲ ምድሓን ክትነብሪ ኢላታ ብረኽቲ ሓማት እያ ነይራ እታ ሰይትወዲ ከዓ ብረኽቲ እያ ኩሉ ገዲፋ እያ መፅያ ካብ ምድሪ ሞዓብ ዘይ እስራኤላዊ ስለዚ እቲ ምኹብላለን ኩሉ እቲ ታሪክ ምስ ኣንበብካዮ ንዕኡ ርያ ናኦሚ እውን ኣነ ዝደልየልክ ዘለኹስ ዕረፍቲ ጥቕልል ኣቢልካ ናይ ዝምህሮ ዘለኹ ክፋላት ካብ 1 ክሳብ 6 ይኹን ወይ 7 ክንውድኦ ኣብ ሂወትኩም ኣብ ሂወተይ እቲ ጎል ዝደልየኹም መሓላልፎ ዝደለኹ ዕረፍቲ ሓርነት ክትዕመፁ ኣይደልን ክዕመፅ ኣይደልን ክትዕመፁ ወይ ክዕመፅ ከዓ ኣይንደልን ፈፂሙ ፍቓድ ኣምላኽ ኣይደልን ስለዚ ኣብ መወዳእታት ኣብ ሂወትኩም ክኸውን ዝደልየሲ ጽቡቕ ሂወት ዕረፍቲ ዘለዎ ሂወት ካብ ብዘይምፍላጥኩም ብመፈንጠራት ተሒዝኩም ኣብ ባርነት ኣርዑት ትነብሩ ወይ ዝነብር ካብኡ ወፂና ግን ከምቲ እግዚኣብሔር ዝደልዮ ከምቲ ፍቓድ ኣምላኽ ዝኾነ ግን ብነፃነት ብሓርነት ክትነብሩ this is the final goal ናይቲ ትምህርቲ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ከዓ ዝበሎም ናይ መወዳእታ ኣብ ሂወቶም ኣብቶም ደቂ መዛሙርቲ ክሪኦ ዝደልየን ሓራ ኮይኖም ክመላለሱ ተጨኪኖም ከይመላለሱ ብዘይምፍላጦም ብሰሪ ዘይምፍላጦም እውን ኣብ ትሕቲ ኣርዑት ከይኣትዉ ርጉማት ከይረኽብዎም እሞ ሃንደት ኢሎም ኣብ ጉድጓድ ከይኣትዉ
አለው ማለት ነው። ከም ትፈልጥዎ ወዲ ሰብ እቲ ህይወት ካብ ዝጅምር እቲ ዝፈለጠ ወይ ከዓ እቲ ዝነቕሐ ነቲ ዘይነቕሐ ባርያ እናገበሮ እዩ ዝነብር። እዚ ህይወት ወዲ ሰብ ካብ ዝጅምር ክሳብ ሕጂ ሰዓት ዘለናዮ እዋን ክሳብ 2019 እቲ ዝነቕሐ እቲ ዝፈለጠ ዝያዳ ነቲ ዘይፈለጠ ባርያ ይገብሮ ከም ባህርያዊ ዓይነት ህይወት ናይ ደቂ ሰባት ኮይኑ ማለት። ስለዚ ኣብ ገሊኡ እቶም ኤሊታት ዝበሃሉ ከም ዝያዳ ንቕሓት ዝረኸቡ ድዮም ብዝተፈላለየ መገዲ ኦፖርቹኒቲ ዕድል ዝረኸቡ ድዮም ብዝተፈላለየ መገዲ ቦታ ዘለዎም ነቶም ቦታ ዘይብሎም ነቶም ዕድል ዘይረኸቡ ነቶም ዘይፈለጡ ባሮት ገይሮሞም ይነብሩ ክሳብ ሕጂ ማለት እዩ። ስለዚ እቲ ምፍላጥ እንታይ ይኸውን ኣሎ ካብቲ እምነትካ ጀሚሩ ኣብቲ ዕለታዊ ናብራኻ እውን ከይተረፈ ክትፈልጥ ሲል ኣዝዩ የድልየካ እዩ። ንርእስኻ ከም ፍቓድ ኣምላኽ ክትነብር ካብኡ ሓሊፍካ ከዓ ንሕዋትካ እውን ንበረኸት ክትከውን እዚ ምፍላጥ ሓቂ ኣዝዩ የድሊ እዩ። ዓለም ከምቲ ኣብ ባህላና ከም ዝብሎ ኣለዎ ሓቂ ኣለዎ ኩሉ ግዜ ወላ ኩሉ ሓሶት ክትብሎ ኩሉ ሓቂ እኳ ተዘይበልካዮ ኣብቲ ዝረብን ኩሉ ግዜ ሓቂ ኣሎ ከለኻን ከለካን ዝበሃል ዘረባ ኔራገ እንታይ ማለት እዩ? እንተደኣ ዘይፈሊጥካስ ኢትስ ኣፕ ቱ ዩ ናትካ ጉዳይ ኢልካ ዓለም ረጊፃትካ ትኸይድ እምበር ኣምላኻዊ ልባሃልይዎ ንዓኻ ንድሕሪት ተመሊሱ ዝመፅእ የለን። ስለዚ በቲ እግዚኣብሔር ዝሃበካ ዓቕሚ ንስኻ እውን ክትጋደልን እቲ ዝግባኣካ ክትፈልጥን ናትካ ፀዓትን ናትካ ፃዕርን የድሊ ማለት እዩ። እንተ ደኣ ከምኡ ዘይጌርካ ፓሲቭሊ ግን እዚ ፈቲኻ ፀሊእካ ማለት እዩ ببزح نجر أبارنت كم تأتو إيتقال أملاح زنجرنا حرنت سيكونس أبارنت كم تأتو لك عفمتي بزحتي ساينسا ونجر على أبزير ستاي مقبار سلزيد اليوم survival of the fittest زبل سنس حساب ناي داروين نايتي بيولوجي زعبا ناي evolution ستايز دارجا بعلو زوم صوصب أي مالتي ساينس survival of the fittest أب عالم كا أبزيوت إحنا نبرو كومين مالت فيت أنت زي كم كاست ترف عمر ندحريت سلس ترف بخاطس يجيبوا زم ساكا لقد ميتين لنا إتخطفوا قصد بقى كان تزي فريد كاسي أبارنت وي منبر وي بخالق كم تعمت كتفلت كتكئل ألك أب عالم نريو زلنا بقنع عين انت دقا فتفردو فتيهم كومي إلا زي فلتك سلو قنع رئيها سلا زي قدام كايو وي بالحريت تترف وي بارنت تنبر ويكا أبكالت حماء نجار تترف منبر حرمت كاس أيتقونات ثانية أزغل بزبلة زلمة تنتايو إدي زقبا أكا نجار زي مفلات مالته سلازي إذا باكراوند الله وهاب برينسيبل نايت يسوع كريستوس تزاربو نوصل انت لأبينا حجي نابتقال وشتي أتيناس كيسوع كريستوس انتاي يزبل زلمة توشتو حاضرين لكم مجمع يعمل توي قدام يكفال مهركله بزحات بو آمنو إلو زلوا أقطر سلاسة بو أوز آمن أيهود إلو ومزلوا خلت عينت بنجل يوم إليه إذا خا أبتوشتي سواسو نايت تقرنيانا يهون ولا نايت بخر قام قاقري خنتداري خايو ننبين عينت خفلة جزية يزلوا التخفلة جزية نايت قام قاشقر حجتها لو مسلكم إذا صحف تقولي كده كابرايستي مجمري
ካብ ዕብራይስጥ ተተርጉሙ ናብ እንግሊሽ ናብ ትግርኛ ናብ ካልእ ቋንቋ ናይ ዓለም ማለት እዩ ስለዚ እዚ ክትርድእዎ ኣለኩም ካብ ቋንቋ ናብ ቋንቋ ክትርጎም ከለኻ እዚ I have to tell you the truth accurate አይሆንም ካብ አምሓርኛ ናብ ትግርኛ ወይ ካብ ትግርኛ ናብ አምሓርኛ እንኳ ክንትርጉም ከለና ወላ እንትትርጉም ካተርጉም ልክዕስ አይመጽእ ምክንያቱ ናይቲ ቋንቋ ናይ ገዛ ርእሱ ሰዋሰው ኣለዎ ሕጊ ለሃጃ አዘራርባ ኣለዎ ታሪክ አመጻጽ ኣለዎ ስለዚ ናብ ሓደ ክተምጽኦ እንተደሊኻ ወላሲ የብልካን ቃላት ወይ ሰዋሰው የብልካን ብዝቀረበ ትርጉም ግን ክትርጉሞ ትኽእል ማለት እዩ ስለዚ እዩ እንተደኣ ሲሪየስ ተርጓም ናይቲ ቃል ኮይኑ እቲ ኦሪጂናል ላንጉዌጅ ዝብሎ ወይ ከዓ በኹር ቋንቋ ከጽንዕ ኣለዎ ምክንያቱ ፍልልይ ትረኽበሉ ነገር ኣሎ ማለት እዩ ንምንታይ እያ ከምዚ ዝብል ዘለኹ ኣብዛ ጥቅሲ እዚኣ ኢየሱስ ክርስቶስ ኢልዎ ዘሎሲ ኣብቲ በኹር ቋንቋ ተመሊስካ እንተደኣ ሪኢኻዮ ፍልልይ ናይ ሰዋስው ኣለዎ ወይ ናይ ክፍለ ግዜ እቲ ክፍለ ግዜ እቲ ከዓ ኣብ ትግርኛ ይንረኽቦን ኢና ንኣብነት ሕጂ ግሪክ ኤረስት ዝበሃል ክፍለ ግዜ ኣሎ ኣብ እንግሊሽ ኣይትረኽቦን ኢኻ ወላ ኣብ ትግርኛ ኣይትረኽቦን ኢኻ ግን ንዕኡ ኢኩቫለንት ወይ ይመስል እዩ ተባሂሉ ይትርጎም ማለት እዩ ስለዚ መጀመርያ ዝተጻሕፈ ኬልካ እንተደኣ ክትውከስ ኮይንካ እቲ ልክዕ ክትገልጾት እንተና የድልየካ እምበር ከም ዘለዎ ኣይኮነን ማለት እዩ ኣብዚ ንኣብነት ኣብ ትግርኛ ንኽልቲኦም ሓደ ይመስሉ ብኡ ኣመኑ ካብኡ ዝኣመኑ ኣይሁድ ካይደሎ ጥቕስ 30 ስለዚ ኤረስታዊ ክፍለ ግዜ ዝበሃል ኣብቲ ናይ ግሪክ ቋንቋ እንታይ እዩ ኣብ ሕሉፍ እዋን ዝተገብረ ኮይኑ እቲ ኤረስት ዝበሃል በዓሉ ቋንቋት ቃል ናይ ግሪክ ዘይውሱን ማለት እዩ ስለዚ እዞም ብኡ ኣመኑ ኢልዎም ዘሎ ብኤረስት ክፍለ ግዜ ብምጽሓፉ ዘይውሱን ክፍለ ግዜ እዩ ዘለዎ ኣብ ሓደ እዋን ኣሚኖም ግን እቲ ምእማኖም ክሳብቲ ዝጽሓፍ ዝጽሕፎ ዘሎ ኣይቀጸለን ስለዚ ሓደ ጉጅለ እዮም ብኡ ዝኣመኑ ነይሮም ማለት እዩ እቲ ካልኣይ ከዓ እንታይ ይፈልይዎ ኣሎ ነቶም ብኡ ዝኣመኑ ኣይሁድ ንስኻትኩም ኣብ ቃለይ ተጽናዕኹ እዚ ክፍለ ግዜ እዚ ከዓ ብፓርቲሲፕል ዝበሃል ክፍለ ግዜ ኮይኑ ግሳዊ ቅጽል ንብሎ ትግርኛ እንተደኣ ትፈልጡ ኮይንኩም ሰዋስው ትግርኛ እንተደኣ ኣርኪብኩምሉ ኣጽኒዕኹም ቅጽል ግሲ ተወሳኺ ግሲ ገለ ዝበሃል ቋንቋ ናይ ሰዋስው ኣሎ ለዚ ፓርቲሲፕል ብልዎ ብቲ እንግሊሽ ወላ ብቲ ናይ ግሪክ ማለት እዩ ኣብዚ ትግርኛ ከዓ ግሳዊ ቅጽል ኮይኑስ ግን ጉንዲ ናይ ግስ ዘለዎ ማለት እዩ ስለዚ እቶም ብኡ ዝኣመኑ ክብል ከሎ እዚ ከዓ ምስቲ መኻን ርኢኻ ክፍለ ግዚኡ ክትፈልዮ ትኽእል እምበር ናቱ ዝኾነ ክፍለ ግዜ ፍሉይ የብሉን ማለት ኣብ ሕሉፍ ኣብ ከምዚ እዋን ኣይብለካን እዩ ኣብ መጻእ ኣብ ከምዚ እዋን ኣብዚ እዋን ኢሉ ፒን ፖይንት ወይ ነጥቢ ኣይገብረሉን እዩ በቲ መኻን መሰረት ግን ትትርጉሞ ማለት እዩ ስለዚ ብኡ በቲ መኻን ክንሪኦ ከለና ከዓ እቶም ብኡ ዝኣመኑ ክሳብቲ ዝፅሓፍ ዝፅሕፍ ዘለካ ኣሚኖም ዘለው ጉጅለ ነዚኦም ኢየሱስ ክርስቶስ ዝዛረብ ዘሎ ማለት እዩ ሓደ መዓልቲ እቲ ናይ ቋንቋ ሽግር ከም ዘሎ ማለት እዩ መጀመርያ ምስ ኣሜሪካ ዝመጽኣኽሉ ምስ ፍረዝጊ ንዛረብ ነርና ተዘኪሮ ፍረዝጊ ማለት እዩ it doesn't give sense ኢለዮ it doesn't give sense ኢለዮ ንዛረቦ ዝነበርና ገላ ይመስለኒ ኣነ ካብቲ ትግርኛ ተርጉመ ብቐጥታ ናብ እንግሊሽ ኢለዮ ማለት እዩ ኣሓላ ሙሴሓወይ ኮም ይኮነን it doesn't make sense is ዝበሃል ኣብ እንግሊሽ ሕጂ እቲ ናይ ቋንቋ ትሪእዎ ኣለኹም ቃል ብቃሉ ክትርጉሞ ይትኽእል ኢኻ ኣብቲ ሓደ ቋንቋ ሰንስ ዝህብ ኣብቲ ሓደ ቋንቋ ከዓ ፈፂሙ ሰንስ ኣይህብን እዩ ማለት እዩ ስለዚ እዚ ሽግር ስለ ዘለዎ የቁርብተይ ጥልቕ ኢለ ዝኸይድ ዘለኹ ብዝኾነ
نزبوه زأمنوا أمينهم زلوا سابزي يوحنس صحفوا جزء إيو تزاربوهم مالتي انتهي لهم أبقى أنت صنعكم بحق لك مزامرتي يخم إلوهم إذا أبقى أنت صنعكم إلوه زلوا بتتغرنيا ولا أنت يزبز زلوا أنت يزبز زلوا سلازم تثبيت يقبرانه كنت هاوئيو بمسرة إتيسوس كريستوس أنت زبلو زلوا أنت غيرمو إيوم لك مزامرت زخونو سلازم أبقى كسع زي صنعو دك مزامرت زخونو أيكونون يوم مالتي إتي أبقى مصنع تترجمو زلوا متراف أبقى بالكالي مصباي مسكان معقار تعجيستا مخال مقصال نتزعوتاتون ممكات زامسلو زرغحت رقمات الله سلازي ابتقال انت ليس صغيركم ابتقال انت زي صنيعكم ابتقال انت زي قصيلكم بروف يقولكم دق مزامرتي كتكون يزبلوا الله سلازي ود مزمور زبحان هجي مؤمن مس جمرك أخوات مزمور تكون زبحان أزرار بقى لو مالتيو كتفلان يوقت إلى لك جاست سلازة أمام كاتر حسوات مزمور مالتك قعزل لو تخوض قعزل بس يسوس بلزل أنت تصنعكم أبتقال يزبل زل أنت تصنعكم زبلك تثبت زلوا كوينو كنتاو قوانيو أبقى أوان أنت أتصنعكم يهم دك مزامرت تبهالو تلازي اتخرستنا بحصر زبالة ود مزمور كان جميركا ود مزمور كأتودد مالتي تماهيركا سجراجويت أيتقبرنيها بود مزمور جميركا بود مزمور يخاتودد مخنياتو أبقى نسمع كبيركا نعرف حسب حمشت يوحنس قومي زبلنا أبتكون دويني أنت صنعكم يكون فرد فري إذا تزازاتي زحلوها أنا الشيء يزفكرني إلو سلازم قد صار أنت أتفكر كينكا أبتقال نصنع كدلينكا إيو مالتي سلازم أنت صنعكم لك مزامرت يكون إلو ويكا تود مزمور كأنت إلوكم تمهاري مالتي أبتنا إنجلش تركم تركم ما تايلو disciple ማለት ተማሃራይ ማለት ቃል ነው ስለዚህ ተማሃራይ ንኽትከውን ኢኻ አጥቃል ተጸነህ ተማሃራይ ኢየሱስ ክርስቶስ መኻን ማለት ወድ መዝሙር መኻን ማለት نحن ብፍላይ ምስቲ ጽሑፍና ይብሉይ ኪዳን ቋንቋ ዝተጻሕፈሉ ዘሳማማዕ ብዙሕ ነገር ስለዘለና ትግርኛ ናትና ምስጡን ተዳ አዛሚናዮ ዳራሽ زبحان قال ناي إبراهيم الله مالتي إذا ناي بوليك إذا قال كوي نمسكو مزي تمهاراي زبل زخيل إيو نابنة تابزة فترة إسران حمشتن إسران كنتن ربكا نجزي أبيهرن تاي كيراتو داراش كيراتو حاتيتاتو مالتي موسى حموم سمسة أنت يا أخا زم سبات يومسي تأكيبهم يموتها تملك إسرائيل كلهم مسخا كم نقول سامشت الكوفي كاتوعد أنت يا أخي تقدر مسقولو نا أملاخ كحد اليوم يمنا بايز موتني تدارس بالمحتاج مالتي أو يزلوا مالتي سلزنا أملاخ يجيون يرى كابزي تقال سجبر مالتي قومو ونت مساول زنبرة جزء ساول كدمي بنبي ساميل مغبوغو ناب ساميل خد غلوز ناب رأي نجزي أبيهر سنحتوتو إلهم يوم كيدو مالتي قدامي ساميل تشعات ألنا أبهز عرف إسرائيل قطر حالا ترأينا ثم عبيتنا إسرائيل نجزي أبيهر كحد هو إلهم كمز موسو قال أملاح ينقرنا مالس حجي التي دراش زبل قال أبزيو مدراش زبهال صحفات ناتهم ألغم مدرسة زبهال قالنا عرب قال بيت مرت مالتي كابينا ينقلوا تسوري أخرج أكون دلي زبلونة مخاص لزبلو مالتي
خا نايبت تمرت قانقا خوينو مالتي بعربون حد قانقا سلازخونه تماساسال سلازخونه مس برايست مدرسه يدمو بيت تمرت مالتي اتي ممهار مهاروسي بحطون ملسن يركايو ابت مردا اي بولي كيدان زنبره كساب غزي يسوع كريستوس ونز مصلو مالتي سلازنا املاك حق نيرو انتاي نغبر يلو نحد حدوون يحط نيرو انتاي نغبر يلو بحطون ملسن ملكه يركا اتي تمهاراي تخونو يسوع كريستوس كابتي صحافنا صحف اوي اب وانجيلات سولو كابتي سويلو بعد استزارو نخمهريلو تحاتيتو نخملس استزارو يزمهارو نغرات يمس مغنياتو بحطون ملسن يو بتمردا مالتي سلازه تمهاراينا يتقال بتكون حطون ملسن مغبار يليكايو مالتي اب اسرائيل تراقبكو لك خمسنا احنا راي حبشا زمسل كاب حديثون ناي سومال تداريهم تحدث زارب كله تحدث زارب اف تحدث يود تحدث زارب دارب عينتهم زغبر اتبيت صلوتا اسرائيل تقضاي كفل زبن زنبر المخراب مالتي ايهوداويان تصليلو تمقمت يومي مسلكم ولا بز من يابساتنا جوش تراغيكم ريهم تمزن احنا خفينا يزلنا زي كونسي زخبباي بزا كوف مبللو بزا حدا كوف مبللو بزلو بربعت وغنالو فلا اسرائيل زلو بيت صلاه الزنبره معناتي حج بابوز تقرصتا راحين ده يلن انت قرصي كوف مبلي كسابج الله معناتي اذن منتا يتغيروا الا مسحتنا يا مابو ونتتورا مسبص ولا مصحف قدس امسلم حدا بحدا شعري ما قلت اليوم نو إذا بز مسرت كم زيز بنزله إذا بخمس مسرت كم زيز بنزله يسوع كريستوس أبت بيت صلاة مسكدة أبي يرسالم أبونا دينوش حد يقول مغيره مستوم لك أنتي أنت يسقبر نيرو إنكارا خير نيرو the way they learn تتمرتز مهارو بمزررات بحطون ملزم ولا حجب زمودرن على منترى بيت مرتات كيتكم ثم مهاران نور بحطون ملزم عينة نيرو مهرو ولا تتمهرك زقلل يمحلل كاب بينو خمسة أنا سوق زلخ ويلكتشرز دورة طرح تتسبون سلاز دكتم سلاز جوا مالتي سلازي إذا عينت أمهران أكيايدان نيروهم يو كابولي كيدان مثلا مزناتنا خا زخيد يو كالا أي قال كا من لمات زبدي إذا من لمات زبدنا يتكرنيا قال كا هم أبرايس تقول لا ما يزبان من لمات مالتي داوود أمزمور 110 شعات كمزين يسكت الله سرعات كم أنت خمهار ما أنت خلامت تتركوا بيقول بوي وردتي سنة يكون الليل كاب الافات ورقن برورنسي حق افكاي بشني اقداوكا جبران سرحنن تزازات كهم هارسي يلو مت تزازات كخلامتسي عالم بمني يلو مالتي اتخال اي تمرت بملممات يزخون اتبملممات زبلو زلو حجي حدا اتقال لما مدوت قال املاح مالتي تفضلوا تصنعوا كان مسؤول جبرز تحوص له باللمات بهذا كله لك خمسة أبزي أتلتس ويتصاوت كورسو training to go practice جبراو عينك لممد كتجبر كلا خانة تمرت كريستوس أيو من اللمات زبهال مالتي نرأس قامل كل من داخل كل هورا باولوس كابز كلي كده نزمت سكال لامين زبل قال أيو اتسرو مالتي سلزي اتود مزمور تخون بحطون ملسنجركا انجيجد كوينكا ستيمكا تلاماميتكا إيها ود مزمور تخون ويكا تمهراي تخون مالتي حق قدم ممسحكا ناي امرو سرحيد ليكا ناي قبرخ اسرحيد ليكا مالتي جينا قد محارنة موساكا حق تفلت على كاي لنا يسوع كريستوس قدم حق متفلطوات حق فاساي حرات وصاكو يلو سلازي ناب حق ممسحكا كن
ትላማመዶን ትማሃሮን ፕራክቲስ ትገብሮን ነገር ኩሉ ለው ማለት حقس تمهراي كيكون كاس هيتفلتني simply دم بيلو أبو عمر خاسي بمجلس دينا خنبلو بخارع عينك قنقاري نخنبلو أب حق تبصح هيتفلت إخوانات نتقال مسمر مركايو كمون زغون عينك صحف أنت دا أتفلت دليخا تمهراي نايتي قال نايتي صحف كيكون كا حقو كتفلت هيتفلت إخوان حقو بزي مفلاق كفا حقو زفلت بخالق مزيئو جزءاكا ويكا أباري وفتكون تخيلها حقو بزي مفلاق كا أم حرنت كتآتو أي تخيلني خمالي سلذي يسوس كريستوس سبلوم زلو نحق نفتردقوا نفتفلقوا قدم تمهارا تكون لكم قدم جزية توصد لكم أتسأل جزية جميركا قصعت ود أمانو بينكا مسجمركا كسع مودة هيوتكا كريستيان بينكا قصعت ود مالتي تمهاراي انت زي كونكاس نحق يتفلتني خام أبحاد أوام فليك إلن له الأملاك تردين له أنا سابتزبت صحبت سحل له إن كانت الأطاقو الكاس حق يتفلتني خام حق انت زي فليك خاحراي تغزني خام إذن زل تلازا حرام ترى أخوات سأوكينا حق مفلات كلينا يا مالتي حجد زي بفلاي الأملاك ويكا خم كريستيانات كينا كلينا أي حق مجد حقس أينت إياه إجزي أبير زدليا مجد إجزي أبير زقبلا مجد صدق أملاك تري مجد فقر أملاك تري مجد እግዚአብሔር ዝሕጎሰና መገዲ አየነይቲ እያ ኢልካ ብሓቂ ንኽትፈሊ ምፍላጥ ናይቲ ትኾዶ ዘለኻ መገዲ ከድልየካ እዩ ተመሃራይ ምዃን ናይቲ ትኾዶ ዘለኻ መገዲ ከድልየካ እዩ እንተ ደኣ ተመሃራይ ክትከውን ዘይፈቲኻ ግን ይከን ኢማጅን ኣነ ይፈልጥ እየ ዝበለ باريخ مزقبرك ناتي حقي عاب مقل حدث زلوه متيو ناتي حقي مسبلك سئلك أخذ قبول أمارات سئلك مهنيات تفلط أنا قريب لك نوح لو معك الثيج سلزي مدبكو نحقق تفلطوا ويأخذ زبل تتحقق حرف توصاكم يا زبل من يتحقق زفلطا زبل حطو يملسلنا قتيلو مالتي بأخ أنا تا إذا زلوا سيريس كوداء جن تحقي كتفلطه بعد خطرح يو زقباك كان السبع يفلطل كاني آمين يا مونسي تزاريو سلزتنا تحقي يقبله إلكا مخد ريسكي نتاي سكمكا بعد خطرح نمنتاي بعلخا زي تسنع نمنتاي نعم بعلخا أملاخ زي تسلي نمنتاي بكم እግዚአብሔር ንስኻ ካህን እግዚአብሔር ሙኻም ካብ ሓድሽ ኪዳን ተረዲእካ ኣብ ቅድሚ እግዚአብሔር ደው ዘይትብል ንምንታይ ንኣምላኽ ባዕልኻ ዘይትደልዩ by the end of the day ነቲ ቃል ብትኽክል ገጽንዖ ዝደሊ ተመሃራይ ናይቲ ቃል ክኸውን ዝደሊ ካብቲ ዝገርመኩም ነገር ኣቕልቡ ጽድቂ ዝደሊ ሰብ انت تجاجي منهم زي مصلو ويقع بجيجا ما قد انت خلاص لحد سجمي بالليل زبل التخيلو زتبع على السبيع الشرش الخيري ويقع أبكار الميديا تستبع على السبيع الخيري في الخيري بوطرح ناتقلب خنبر ذلك سيريس خلص تزدل لكن حتى تايو أصنعيو دلايو لازم يتنحي حتى الملسوس بوركم مالتي engaged يزخو من بعد فيجر أوت كجبر كلا أوت مجد بتجزي أبيه رسالة عنه قال مالته سلذي تمهراي نايت قال زخون وأبتقال serious زخون صدق زدلسه I think this is going to be a big challenge in وزحت أنا أيترد أن
ነገር ዘአረድ አን ይዝሐትት ብዙሕ ዓይነት ሲሪየስ ትምህርት ምሂር ኣለኹ ሕጂ ንኣብነት ኣብዚ ኣነ ወፅየ ሓደሽቲ ቃላት ብዙሕ ነገር ተዛሪበ ኣለኹ ኣብቲ ዓውዲ ብዙሕ ኣፅኒሐዮ ስለ ዝኾንኩ ገለገሊኡ ብዙሕ ኢለ ኣለኹ ሓደ ግን ዝሓተተኒ ሰብ እዚኣስ እንታይ ማለት እያ ካበይ ኢኻ ምፅኢኻ እያ ንምንታይ ከምዚ ኢልካ ኣልኣምላኽ እንታይ ይብል ወይ ኣብ ህይወትና ንመኮሮ ነገር ከምዚ ከምዚ ኣሎ ኢሉ ዝሓተተኒ ካብኻትኩም የለን ስለዚህ ኣነ እንታይ እያ ክገድፈልኩም ዝደሊ ማለት እዩ ሓደ ንንቃሕ ባዕልና ነገራት ንመርምር ነጽንዕ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ንውደቕ እግዚኣብሔር ከዓ ገጽ ሰብ ርእዩ ዝፈላለየ ኣይኮነን ንዝደልዮ ዘበለስ እሱ ሌላን ሌላን ኣይገብርን እዩ ማለት እዩ ኣጽኒዕና ባዕልና ርኢና ደድሕሪ ዝበሉና ጥራሕ ክንጎይ ዘይኮነስ ልብና ዓሪፍልና ንኸሎ ነገር ክኸውን ክኽእል ኣለዎ ምስ ፈለጥና እቲ ሓቂ ምስ ፈለጥኩም ንሓቂ ትፈልጡ ኣይምሳኽ ሓራ ክተውፅኣኩም እዩ ዝብሎ ዘሎ ብፕሪንስፕል መልክዕ እንተደኣ ርኢናዮም ሽለኩም ሓደ የሱስ ክርስቶስ እዩ ክቐልዱ እሱ ኢስታብሊሽ ጌርና እቲ ካልኣይ ግን ሓቂ ብምፍላጥካ ሓራ ትወፅኢኻ ከይፈለጥካዮ ነገር ትገብሮ ነገር ኩሉ ግዜ ኣብ ትሕቲ ፀቕጢ ናይ ምጥርጣር ኣብ ትሕቲ ፀቕጢ ናይ ድንቁርና ክኸውን ይኽእል እዩ ኣይትፈልጦን ኢኻ ስለዚ ዘይትፈልጦ እንታይ ትገብር ከም ዘለኻ እውን ሽግር ኣለካ ኣብ ምውሳን ሽግር ኣለካ ኣነ ፂርካ እንተፈሊጥካዮ ግን ኣብ ሬላክስ ኮንካ ወይ ከዓ ኣብ ነፃነት ኮንካ ኣብ ሓርነት ኮንካ ኢኻ ትውስን እዚ እቲ ፕሪንስፕል ዝበልኩም ማለት እዩ ስለዚ ኣብ ኩሉ ዓውዲ ትኸድዎ ማለት እዩ ኣብ ህይወት ሓደ ብዛዕባ እምነትኩም ካልኣይ ከዓ ኣብ ዕለት ዕለትን ትኸድዎ ሰባት ኣብ ኩሉ ክትዋስኡ ኢኹም ናይ ግድን ኣብ ቤተ ክርስቲያን ትዋስኡ ኣብ ማሕበረ ኮማት ትዋስኡ ኣብ ፖለቲካ ሃገርኩም ትዋስኡ ንሓቂ ፍለጥዎ ደድሕሪ ሓቂ ከዓ ሰዓብ ባዕሉ ይወሓጠልኩም ነገር እንተ ዘይተረዳእኩም ከዓ ሕተቱ ዘይተረዳእኩም ግን በሃሰሰ ልባም ደሓን ብዙሓት ስዒቦሞ ኣለዎ እሞ ክስዕቦ እየ እንተበልካ ኣይ ቲንክ ኣብ ኣርዑት ኢኻ ትኣቱ ኣብ ባርነት ኢኻ ወይ ኣሳሳይ ናይቶም ኤሊት ዝበልኩኹም ወይ ከዓ ባርያ ኢኻ ትኸውን ወይ ከዓ ትረግፆ ዘይትፈልጥ ደድሕሪ ዝመራሓካ ጥራሕ ኬድካ ኣብ ዓመፅ እውን ኢድካ ክትእቱ ትኽእል ማለት እዩ ስለዚ ንሓቂ ክትፈልጥዋ ኢኹም እቲ ሓቂ ሓራ ክተውፅኣኩም እያ ኢሉ ኣሎ ዝቕፅል ብዛዕባ እቲ ሓቂ መን እዩ ዝፈልጣ ንሓቂ ክትፈልጥዋ ኢኹም ክብሎ ከሎሲ ኣብኡ ሰዋሰው ኣለዎ ንስኻ ባዕልኻ ካብ ውሽጥኻ ክትፈልጣ ከም ዘለካ ዝብል ንዓኣ ርኢና ናይ መወዳእታ ክንውድእ ኢና እግዚአብሔር ይባርኩም ካብ ዘለኹም ተስፋ